شالا کہیں دا کوئی ہووے پیر سائیں۔ پیر سید رسول سائیں دی تھیندی پئی ہے خدمت، پیر سعید اللہ شاہ سائیں دی سائیں۔ اللہ مولا انہاں دا سایہ سارے تے سلامت رکھے۔ پیر سائیں، میلے دے بارے کجھ آکھسو؟ میلہ، کیا بات ہے۔ چس آ ڳئی ہے۔ چس آ ڳئی، بڑا مزہ ہے۔ جیوو پئے مرشد، جیوو پئے۔ زبردست قسم دی۔ میں نے بھی فوٹو وچ کہا، مجھے زبردست ہے سائیں۔ اونٹ دا نظارہ بھی نال کرو سائیں۔ السلام علیکم سر۔ کیا حال ہے تہاݙا؟ اللہ پاک دا کرم۔ کیویں ویندا پئے میلہ؟ میلہ بہت چس چوائی پئے؟ کیا بات ہے۔ تساں کیا آکھے؟ ٹھیک ہے سائیں۔ چلو اللہ پاک تہاکوں خوش رکھے سائیں۔ میلہ چساں چویندا پئے؟ زبردست۔ زبردست آندا پئے سائیں ہݨ۔ ملک صاحب، کیا حال احوال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے ماشاءاللہ؟ میلہ چنڳا ویندا پئے؟ ماشاءاللہ زبردست۔ ٹھیک ہے۔ کیا بات ہے۔ چس آندی پئی؟ مزہ آندا پئے سائیں۔ اچھا، چلو جیوو ماشاءاللہ سائیں۔ جیویں سردار جیویں۔ بسم اللہ، اونٹ واسطے زوردار تاڑی ہونی چاہیدی ہے، زوردار تالیاں۔ تالیاں، بپو صاحب توجہ۔ حاجی اسلم بپی صاحب ڈبل کیتی ہے۔ پیسے سمیت۔ سائیں۔ وعلیکم السلام سائیں۔ کیا حال احوال ہے تہاݙا؟ ٹھیک ہے؟ ٹھیک ہو، خیریت سے؟ کیڑھے علاقے توں آئے ودے ہو سائیں؟ میرے غازی خان تونسہ شریف توں آئے ودے۔ اچھا سائیں، تہاݙی بڑی مہربانی ہے، تساں عنایت ولایت دے میلے تے آئے ہوئے۔ سائیں، بہت مہربانی جی، بس سائیں، اللہ خوش رکھے سائیں۔ خوش رکھے سائیں۔ زندگی دراز ہووی۔ عمر دراز ہووی جناب۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ شوقین حضرات، اونٹ واسطے زوردار تالیاں۔ میݙا نکا ویر ہݨ اسد سہاگ صاحب اسلام آباد توں میلے ݙیکھݨ واسطے آئے ودن، عنایت ولایت دا میلہ سائیں۔ اے ساݙا سوار، ٻال ٻال بلوڑا، اے ساݙا علی بھتریجا، ڈاکٹر باغ علی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ دوستو، ساری تاں ساݙے ہک فالوور دے نال تھئی ہے ملاقات، جیڑھا پیر چنݨ دا ایویں سمجھ گھنو گدی نشین سی۔ سائیں سرور شاہ جی، کیا حال احوال ہے؟ ٹھیک، الحمدللہ۔ حال میلہ کجھ چساں چوائی پئے یا بس ایویں ایسا شکر ہے؟ مزہ آندا پئے؟ اچھا، چلو، اتھاں جیڑھا تہاݙے کول میلہ ہوئے، ساکوں سݙائے سہی۔ انشاءاللہ اساں ہݨ چنݨ پیر آلے میلے تے ہوسوں۔ ہݨ ہی چوکی تے آ ونڄے۔ میں کوشش کراں۔ ملک صاحب، سوٹی کہانی؟ میلہ ݙیہدا پئے۔ حال کجھ چساں آندیاں پئین کو نا؟ ہیں؟ دھوڑا والا میلہ ہے؟ اچھا، چلو۔ کیا حال احوال ہے سائیں؟ حال میلہ چس چوائی پئے؟ ہیں سائیں، تساں کیا آکھیا تو سائیں؟ میلے دی دھوڑ ہے سائیں۔ اچھا، جی ہاں، کتھوں آئے ودے؟ اساں منکیرے سر۔ اچھا، سائیں تساں؟ جھنگ توں آئے، جھنگ توں فل۔ چس چوائی پئے، چس۔ بڑا مزہ آیا۔ اچھا، چلو ٹھیک ہے۔ کہیں کے ٻال بلوڑے، ڳڑ دے روڑے۔ آئے ودے میلے تے، ساݙا علی خان، جناب سردار اسد خان سہاگ۔ خوش ہو، خرم ہو۔ عنایت ولایت دے میلے دا اڄ پڑ، اٹھاں دے پڑ دی پہلی ݙیہاڑ، جیڑھے ݙیہاڑے صرف اور صرف ٹورے والے اٹھ، یعنی ݙوری والے اٹھ ٹردے پئن تے کل عنایت ولایت دے میلے the final round ہوسی اور چوٹی دا مقابلہ ہوسی۔ ملک ریاض حسین کھڑا صاحب، زندگی دراز ہووی۔ بسم اللہ، اٹھ واسطے تالیاں، تالیاں، تالیاں۔ بسم اللہ، واہ، واہ، واہ۔ واہ، اٹھ واہ۔ بڑی مہربانی جناب، ویری گڈ۔ واہ، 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 واہ۔ بسم اللہ کرا جناب۔ میݙا نکا ویر ہݨ اسد سہاگ صاحب اسلام آباد توں میلے دا ݙیکھݨ واسطے آئے ودن، عنایت ولایت دا میلہ سائیں۔ اے ساݙا سوار بال بال بلوڑا، اے ساݙا علی بھتریجا، ڈاکٹر باغ علی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا کہی؟ ماں کے اخیر ہے۔ اخیر ہے؟ جی ہاں۔ میں آپ ہی سردار۔ ویڈیو سینڈ کریندا نہیں۔ السلام علیکم، کیا حال ہے؟ میلہ چس چوائی پئے؟ حال مار سے، میلہ چس چوائی پئے؟ ٻہوں ٻہوں مزہ آندا پئے۔ چلو ماشاءاللہ۔ السلام علیکم سر، کیا حال احوال ہے تہاݙے؟ کتھوں آئے ودے ہو سائیں؟ اچھا، کون دیندے وے؟ میلے دی چس آندی پئی؟ زبردست ہے، مزہ آندا پیا ہے۔ تساں کیا کہسو میلے دے بارے؟ سائیں، سائیں، تساں کیا کہسو؟ زبردست ہے۔ ساری تاں صحیح ہے، پٹھان برادری دے کجھ دوستاں نال ملاقات، عنایت ولایت دے میلے دے اتے میلے دی کریندے پئن تعریف، آہدے پئن پئی ہے چس۔ بسم اللہ۔ واہ واہ، تالیاں، تالیاں، تالیاں۔ اے جیڑھا کالے رنگ دا بندہ ݙیکھے آہدے اویس بنانا ہے ودے۔ السلام علیکم دوستو، کیا حال احوال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ خرم ہو؟ عنایت ولایت دے میلے دا اڄ پڑ، اٹھاں دے پڑ دی پہلی ݙیہاڑ، جیڑھے ݙیہاڑے صرف اور صرف ٹورے والے اٹھ، یعنی ݙوری والے اٹھ ٹردے پئن تے کل عنایت ولایت دے میلے the final round ہوسی اور چوٹی دا مقابلہ ہوسی۔ السلام علیکم سردار صاحب، کیا حال ہے؟ حال چس چوائی پئے کونا میلہ؟ زبردست۔ کیسے؟ میلے دا حال ݙے۔ چس چوائی پئے؟ زبردست۔ مزہ آندا پئے؟ ہاں جی، مزہ۔ تساں کیا آکھیسو میلے دے؟ مزہ آیا جی۔ مزہ آ ڳئے؟ سب توں چنڳی کیہ شے لڳی پئی؟ اٹھ لڳے۔ اچھا۔ اے ساݙے ملک میلے تے کریندے نے انجوائے۔ اوئے حال توں میلہ چس چوائی پئے؟ ٻہوں مزہ آندا پئے۔ مزہ آندا پئے۔ تساں کوئی ڳالھ کرو چا۔ ملک ٹھیک ہی وے؟ میلہ چس چوائی پئے؟ بس رسدے رہو سائیں۔ سر صاحب، اڄ والے پڑ دے وچ کیڑھا تولا چنڳا رہے؟ راجے صاحب تے عمران کھنڈویا۔ عمران کھنڈویا؟ تساں کیندا فائنل ݙتی کھڑے ہو؟ عمران کھنڈویا جی۔ عمران کھنڈویا صاحب، تساں کیا کہسو، کیندا تولا جیتا ہے اڄ؟ میں آپ خود نہ آکھ سڳدا، بنا دے۔ ہاں۔ تساں؟ سائیں عمران خان ہے۔ کیا حال ہے؟ چس آندی ہے ویڈیو دی؟ انشاءاللہ۔ ہیں؟ کیا حال احوال ہے سائیں؟ الحمدللہ زبردست۔ کیا نام ہے تہاݙا؟ سید نعمان شاہ۔ کیڑھی جا دے میں؟ عنایت ولایت دا؟ جی ہاں۔ او تیری خیر آوے، تے تیرے ݙاݙے دے میلے تے آئے کھڑے ہیں۔ بالکل آئے۔ چس چوائی پئے میلہ؟ بالکل چس چوائی پئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ساݙا ہک وݙا سوہݨا سوہݨا فالوور۔ آہا۔ ٹھیک ہو؟ تکڑے، خوش، راضی؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تساں ٹھیک ہو؟ ہسدے رسدے رہو سائیں۔ السلام علیکم سائیں۔ کیا حال احوال ہے تہاݙا؟ الحمدللہ۔ حال سݨاؤ سر، میلہ چس چوائی پئے کوئی نا؟ جی، زبردست۔ اچھا، اے ساݙے فالوور ہن سائیں، انہاں ساکوں پیڑ دے وچ آݨ ڳولے۔ کیا ناں ہے سائیں تہاݙا؟ تنویر۔ تنویر بھائی، تساں کیڑھی جاہ دے ویسے، تہاݙا ناں کیا ہے؟ شادے والے دے، ذوالقرنین۔ او تیری خیر ہووے، شادے والا تے میݙا اپݨا گھر ہے، تہاݙا؟ جہانگیر، بھڈا۔ توں بھڈا دی نے؟ ابے تاں سکے۔ صاحب۔ ٹھیک ہے، اللہ دا شکر ہے۔ کون جیتا ہے اڄ تہاݙے حساب نال؟ تہاݙے چ کون جیتا ہے؟ تہاݙے دے وچ عمران۔ عمران جیت ڳئے؟ جی ہاں۔ اللہ خیر کرے۔ حال ہے سائیں؟ خیریت الحمدللہ۔ سݨاؤ، اڄ والا پڑ توݙاں والا کیہ کوں ݙتا وے ڈوری والا؟ ڈوری والا پڑ پیراں دا وادھا گھاٹا کر ویندے ہوندے، لیکن او وادھا گھاٹا میں نہیں گھننا۔ اچھا۔ اڄ اٹھ عمران موقع تے کھڑے، میݙے دوست ہن، پہلے او بیان ݙے ڳئے عمران جا کے۔ اچھا۔ اٹھ صرف زید دا ٹرا پیا۔ زید دا ٹرا؟ زید۔ کون جیتا ہے؟ بھائی میں ٹھیک جیتا نہیں۔ ہاں، اے نا گھن۔ سوار سارے چنڳے ٹرن۔ اچھا۔ سارے سواراں دے بلکہ عمران تے زید اچھے ٹرن۔ زندگی دراز جی بابا، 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 بابا۔ بسم اللہ۔ ہاں بھائی، بابا، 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 بابا۔ زوردار تالی ہونی چاہیے، زوردار تالیاں۔